ڪهڙي ٿئي مست جواني، آها، اڙي ٿئي ڪانچ پراڻي. ڪاڏي ٿو وڃين؟ ڪاڏي ٿو وڃين؟ مان ته وڃان ٿو در وٺڻ. ڪوٺو ٺهرايو آ. تنهنجي ڀاڀي هوا مٿو ئي چٽي وئي آ، چي در ڪڏهن هڻائي ڏيندين، ڪڏهن هڻائي ڏيندين. هاڻي ڏينهن تتي جو وڃان ٿو ڏون در وٺڻ. در ته وٺڻ وڃين ٿو، اتي پئسا ڏيندين. جي. هاڻي هڪڙي مان فائدي واري ڳالهه ڏسانء. ٻڌاء. مون کي قسم آ ڪورين واري پير جو، صحيح صلاح ڏيانء ٿو. ڪورين واري پير جو؟ بابا، ڪورين جو پير نه هوندو آ ڇا؟ اهو ڀلا پير الڳ آ ڇا ڪورين جو؟ پير ته آهي نه يار. ها، پير ته آهي، پر نه مان چوان ٿو هو ته ٿيو ڪورين جو، معنيٰ اسان اتي دعا ٻعا نٿا گهري سگهون. ڇو نه، مان قسم کڻي سگهان ٿو، تون دعا نه گهري سگهندين ڇا؟ چريو آن ڇا؟ ٺيڪ آ، ها ڳالهه ڪر هاڻي. مون کي قسم آ ڪورين واري پير جو، مان در وتو آ ته قسم آ مون کي ڪورين واري پير جو. ها. ته هن مهل تاڻي مان هنيو ئي ناهي در، پيو آ ٿيو ڪمري ۾ هنيو ئي ناهي. هنيو ئي ناهي. 100 روپيو گهٽ ئي گهٽ مون کان وٺ. هوڏي الائي پئسا وٺندئي، ڦري ويندئي نڀاڳا، نئون در پيو آ. ايڏي گرمي ۾ وڃين ته تنهنجي مرضي، وڃين ته وڃ ڀلا. هل ڏيکار، هل. هل در ڏيکار مان کي، جي مان کي سمجهه آيو ۽ چئين ٿو نئون آ ته پوء مان وٺانء ٿو. يار اعتبار نه ٿئي نه، بس هروڀرو جيڪو آ سو تون وڃ هوڏانهن وٺي آ. نه نه بس هل ني، مان چوان ٿو هل هل، ڪا ناراض نه ٿيندو. بابا جڏهن چوان ٿو معنيٰ قسم کنئي آ ته بابا نئون آ در، نئون آ. بس نئون آ ته بس. قسم آ مون کي ڪورين واري پير جو، هڪڙو چڪر به اسان در نه هنيو آ ان ۾ ڪمري ۾، يڪو جيئن وتو آ پيو آ. اڇا پيو آ، ها ته پوء هل ڏيکار مان کي اهو پيل، مان به ڏسان ته سهي اهو آهي ڪيئن، ڪهڙي ڪنڊيشن اٿس، ڏسون هل. ڪنڊيشن صحيح اٿس مون کي يار، قسم گهڻيون ڀلا ڇا ڪيان ڀلا. نه نه قسم هاڻي نه ڪر، بس تنهنجي زبان تي مان کي يقين آ، ناراض نه ٿيندو ڪر ڏس هرڀرو يار ناراض نه هڪڙو ٿيندو ڪر. چڱائي ڪيون ٿا، 100 روپيو ڇڏائين ٿو، هروڀرو گرمي ۾ وڃين ٿو. ها ها وڃان ٿو، اٿو مان اونئين به مان ويندم. 100 روپيو ڇڏائين ٿو، هتان تون کڻي وڃ بس، نئون پيو آ صفا زيرو آ. ڏيکار. هٿ لاء چٽو هو. ڏيکار بس، مان کي ٻي ڳالهه نٿو ٻڌان، هاڻي منهنجي دل منتظر آ ته ان شيء کي مان ڏسان تڪڙ ۾. ڏيکار هل. هل هل ڇو نه. بيبي هڪڙو منٽ. ڀاڳن ڀري پردو ته ڪر ٿورو. ها هلي آ ڀا، هلي آ، هلي آ. اچ يار، پنهنجو گهر آ ڀلا، ڇو ٿو هربو. ڪاٿي آ در؟ هي ڇا آهي در؟ هي آ در؟ ها صفا زيرو اٿس، مٽي ٿوري چڙهي وئي اٿس بس، مٽي ته ٿوري. مٽي جو ته خير آ، پر هي ڦٽو ڀڳو پيو آ يار هن جو. اڙي ڦٽو نه پوندو ڇا، ڦٽو ته پئجي ويندو، ڪو مسئلو ئي ناهي يار، ڇو ٿو گهٻرائين. نه پر تو چيو ته صفا نئون آ. مون کي قسمون 10 ته کنيم دوست، 10 قسمون کنيون، قسم آ ڪورين واري پير جو، ڦٽو آ، ڦٽا پئجي ويندا، ڪو مسئلو ٿورئي آ. هروڀرو پريشان ٿو ٿين. مان کي هتي ڇا چئي ته صفا زيرو ميٽر آهي ته هن کي هتان ٿوڻي به ناهي، هن کي هيڏو ٻانهين به ناهي، هن کي پريون به ٻانهين ناهي، هي ته آهي رڳو ڦٽو هڪڙو. هيڏانهن ڇا ٻانهين پوندي ڇا؟ هي ٻانهين ٿوري ائين اٿس جو پئي پئي معنيٰ ائين ڳري وئي آهي نه، ٿوري ٺهي ويندي. هن کي مان هٿوڙي هجي ها نه ته هاڻي ئي ٺاهي ڏيان ها، ڪو مسئلو ئي ناهي، ٺهي ويندي. ٺهي ويندو؟ ها. مان کي نه ٿو لڳي ته ٺهي ويندو، ڇو ته هن مون وانگي سروسنگ ڏئي ڇڏي آهي. يار ڀلا تون هتي خوش هئين، هتي 15,000 16,000 رپيو در ٿو ملئي، هتي 100 رپيو ته ڇڏائين ٿو نه 15 هزارن مان. هي ٻانهين به ته سڄي کاڌل اٿس. نٿي وڻئي ته ٻي وجهرائينديانس، اها ته تنهنجي مرضي آهي نه، مان توسان ڇو چوان، اها صحيح اٿس، هڻندين صحيح آهي. اڇا اها به وري مان وجهرايان، هي به مان وجهرايان، هي به مان وجهرايان، هيٺون به ٻانهين مان وجهرايان، سيرون به مان وجهرايان، ته پوء در اصلي مان نئون ڇو نه وڃي وٺان؟ نئون به ته وٺين، هي به نئون آ، قسم آ ڪورين واري پير جو هيس، نئون در آ، پر هاڻي يڪو استعمال ئي نه ڪيوسي، يقين ڪر ڪونهي، ڪوٺي ۾ ته هنيو ئي ناهي، هن ڪوٺي جو منهن ئي نه ڏٺو آ يار، يڪو پيو آ. اڇا اڃا هن ڪوٺي جو منهن اڃا نه ڏٺو آ. تڏهن چوانء ته تون وٺ، 100 روپيو ڇڏائين جو اٿو. اڇا هاڻي گهڻي هن جي رقم وٺندين؟ 15,000 مان بس 100 گهٽ ڏي. هل 15 هزارن مان 100 گهٽ ڏي سائين، ڄڻ ڏي به مان کي سائين پلاٽ ٿو لکي ڏي ني. ۽ در جي حالت ڏسو، وري 15 هزارن مان وري 100 روپيو گهٽ. يار هاڻي ڇا ڪيان توکي، ڪيئن سمجهايان. هاڻي مان کي يار سمجهه ۾ هن جي ڳالهه ڪونه ٿي اچي. ڏسان ته سهي ڀلا هيڏو ٿورو اڳ ڀرو ڪري ڪري. اڙي وٺ وٺ اڙي وٺ. اڙي ڇڏي ري ٻار. اڙي وٺ وٺ وٺ. اڙي نڀاڳا ڀرم. در ڇا آهي ڀاڻ ڪري ٿو پيو مٿئون. تون يار چوان ٿو اصلي در آ، ٽاري جو ٺھيل آ، وزن وارو آ، تون ائين هٿ وڌو ڪيئن؟ ٻانهن ڀڃي ڇڏي يار تنهنجي در مون کي. در چڱو ٿيو، در جو ڀڄي پئي آ، ڀرائي ڏيو ها ڇا؟ منهنجو ڏک نه ٿي وري به در جو ڏک ٿي. يار تو در کي ائين ٽاري جو آ ڪو اڪ جي ڪاٺي جو آ ڇا؟ پاڙي ماري ڇڏيو تنهنجي در ڀڻ ڪهڙي مان کي نانگ کاڌو جو مان تنهنجي ڪڍ آيم تنهنجي چوڻ تي آيم هڪ هڪ ٻانهن ڀڄي پئي الائي ڇا يار. ادا هاڻي اسان بس ڪئي يار تنهنجي در کان بس هاڻي ميري مهرباني ڪر هاڻي مان وڃان ٿو يار. ها بس مان کي شيء نه کپي تنهنجي. اڙي يار اهو ڇا ٿو ڪرين وٺ نه در. بس مان توبه ڪئي منهنجي ڏاڏي به توبه ڪئي هيڏي ڪن گوشون ٿو ڪيان هيڏي ڏس هيڏي ڏس اباڻي وري ڌڪ لڳي ويو يار هاڻي ٻانهون ٿو ٻڌايان بس منهنجي جان ڇڏ ٻيلي اهو مان کي دڪان تون ڀلو آ مان اتون وٺندم هي تنهنجي هيڏي ڏس هي پيرين به پوائين ٿو هي ٻانهون به ٻڌائين ٿو تنهنجي در کي به پيرين پوائين ٿو اسان کي بس آ اهو در بس آ اسان جو در. سڃ آهو نه پوء سڃ آهو نه پوء تو ڇو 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 در تون وٺندين اوقات اٿئي هروڀرو ڦسي وڃ نڪر هل. سڃ آ سڃ آ سڀئي اسان جي ڳچي ۾ نڀاڳا بڻا. اوقات نٿو ته پوء در نه وٺو هروڀرو ڀڃو هي در ذري تي منهنجو. سڃا بڻا سڃا سڃا پون ٿا اسان جي ڳچي ۾ نڀاڳ بڻا.